Très bonne soirée à toutes et à tous et bienvenue à vous à l'écoute de la radio du Grand Maghreb. Mon enfant est accro à sa nounou, c'est notre thématique ce soir et demain soir, première partie donc, qu'on démarre tout de suite avec le professeur Mamoun Moubarak Dribi. Professeur, bonsoir, bien installé? Bonsoir Yasmine Marhaban, très bien installé. Eh bien on y va, alors à croire que c'est elle, sa maman, cette fameuse nounou. Mon enfant est toujours accroché à elle. Lorsqu'elle prend son jour de sortie, il refuse de manger, il est constamment grincheux, il pleurniche, il ne veut pas dormir. Qu'est-ce qui se passe? Pourquoi est-il si attaché à elle alors que moi, sa propre mère, il me repousse parfois et ne se comporte pas de la même manière quand je ne suis pas là? Professeur, plusieurs mamans nous rapportent ce descriptif d'un enfant en bas âge, surtout très attaché à sa nounou, à la personne qui le garde à la maison. Pourquoi? Qu'est-ce qui se passe? Comment peut-on comprendre cette situation? L'humain, madame, n'est pas un ordinateur. L'ordinateur, quand vous l'allumez, il a ce qu'on appelle une base de registre dans laquelle toutes les données, type de disque dur, nom et type du système d'exploitation, etc. Ces données sont toujours là. Lorsque vous allumez votre PC, c'est ce qu'il va lire en premier et il vous les restitue. Les humains, madame, ne sont pas comme ça. Un humain doit avoir l'entretien du lien, de la relation. Encore plus quand il s'agit d'un enfant. Si l'entretien de ce lien ne se fait pas, eh bien, il y a une déperdition dans la qualité de la relation. ملي كتكون واحد السيدة مقابلة وليداتنا في البيت كتدوز معاهم واحد الوقت طويل كتطعمهم كتلاهيهم كتلعب معاهم بعض المرات كتخاصم عليهم واللي خصو يكون هاد المدة الزمنية بالشحنة ديالها بالحضور ديالها تيعطي واحد التقارب فما نستغربوش غير خصنا نكونوا متأكدين من الجودة ديال المادة العاطفية اللي في الكيان ديال المربية. هاد المادة العاطفية شنو هي بالضبط بروفيسور؟ واش الحنان اللي كتعطيه؟ واش الوقت اللي كدوز معاه؟ شنو هي هاد المادة العاطفية؟ Alors, lorsque quelqu'un s'occupe de nos enfants et ce quelqu'un a un rapport à l'argent, à la pauvreté et la richesse d'une manière absolue. C'est-à-dire ما راديش بوضعيته. كاين اللي كيكون فقير الحال وساخط على وضعيته. فرق انك تطمح تغير وضعيتك اللي هو مستحب، وفرق انك تكون ساخط وحاقد على وضعيتك. فاحنا الاباء والامهات دورنا احنا اللي غنعرفوا الجوده ديال الماده. بحال واحد الكرتونه فيها الحليب ما حدها مسدوده، الحليب كنقولوا عليه جيد. اللي كيجعلنا نتاكدوا من الجوده ديالو هو اسم الصانع والتاريخ ديال الصلاحيه. ولكن اللي غيزيد ياكد لنا هو ملي غنذوقوا هذاك الحليب. خصنا نحلوا الكرتونه ونكبوه في واحد الكاس ونشربوه وعاد نذوقوا ونشوفوا السلامه والجوده ديال الحليب. فالعائلات اللي غيجيبوا واحد المربيه لابد ما يمروا في واحد العلاقه معها، هي يخرجوا يتقداو جميع ويعطيوها تصرف في واحد قدر الفلوس، يعطيوها الاذن في واحد القدر ديال التصرف في امور البيت في واحد الحريه، وغنشوفوا واش الشخص غيشد الميزان ديالو او لا. ملي نتكلموا ذوي الامر اللي هما الام والاب في امور اللي تعطات فيها واحد الحريه تصرف، نشوفوا واش كاين قابليه ديال تقبل النقد او لا كاين نفور. شتي لا في علاقتنا مع الاشخاص
فين كيبان لك واش غيمحي صيغة النيابة لا ريبريزونطاسيون أو اللي غيلعب صيغة النيابة. فالمربية سواء تكون قارية أو ما قارية، السيدة اللي غتجي تقابل الوليدات سواء عندها مستوى دراسي أو ما عندهاش، هنا ماشي قضية تعرف. هاد صيغة النيابة بروفيسور كتعني بها كتقصد بها فاش ما كيكونوش الوالدين كتكون كتنوب، ولكن وجه الوالدين ولا تعاملهم مع الطفل دائما خصو يكون دايز من هاد السيدة هادي. طبيعة الحال دائما هي كتحبو بحال امو، ولكن ما كتعوضش ما كانت الام. ولكن واش la tendresse et l'affection est-ce qu'on peut les maîtriser? Par exemple, une personne qui prend en charge un enfant depuis sa naissance. Oui. Et automatiquement, qu'on le veuille ou non, quel que soit le caractère de cette personne, elle va développer beaucoup d'amour et d'affection pour cet enfant. Oui, là. Est-ce que elle doit se dire à elle-même, je ne dois pas l'aimer autant que si c'était mon propre enfant? Mais c'est des choses qu'on ne peut pas contrôler, je pense. Qu'on soit nounou, maman, enfin, quand il s'agit de l'affect, c'est pas évident à mesurer, c'est pas évident à freiner. Qu'est-ce que vous en pensez, professeur? Moi, je ne traitais pas de cet axe, mais c'est bien que vous l'ayez soulevé. Le fait d'aimer quelqu'un, surtout un enfant, surtout quand il s'agit d'une femme qui a des enfants ou qui n'en a pas, l'amour ne se contrôle pas. Maintenant, la place, ce qui nous intéresse, c'est pas seulement l'affect, ce n'est pas seulement l'amour qu'il va vivre avec cette nounou. C'est quelle place occupe-t-elle? Est-ce qu'elle va venir se substituer à la place de la maman, ou est-ce qu'elle va l'aimer à partir de sa place à elle? Oui, alors cette femme qui va l'aimer à partir de sa place à elle, qu'est-ce qui va faire que l'enfant qui est attaché à elle n'aura pas un comportement tel qu'on l'a décrit en introduction vis-à-vis de sa propre mère ou vis-à-vis de ses parents, puisque de toutes les manières lui il reçoit de l'affection, il reçoit de la tendresse, il passe beaucoup de temps avec cette personne, vu que nous en tant que maman active, eh bien on travaille, on n'est pas à la maison toute la journée, qu'on est avec notre enfant le soir et encore le week-end. Qu'est-ce qui fait que que l'enfant aura ce recul aussi, puisque finalement c'est qu'un enfant, il ne fait que recevoir? C'est la manière à elle de se positionner. Lorsqu'ils sont seuls, اللي كيكون الوليد ولا البنية مع المربية، إذا المربية في كل نهار وفي كل لحظة تتبين أن هذاك الحب اللي تتعطي لولد الناس والعناية راحت داخل في واحد العمل كتقوم به، ماشي كتصطنع المحبة. كتقول للوليد سواء صغير أو كبير، ولدي أنا كنبغيك، ولكن اللي كيهمني هو ما تنساش أنه محبة ماماك ومحبة باك أولى وقوى من محبتي. دائما elle restitue la part de l'absent. Alors professeur, juste pour être vraiment dans la réalité des choses à 200%, moi j'ai du mal à m'imaginer une femme dire ça, une femme, une nounou, une bonne, parfois sans qualification, qui est en charge de l'enfant, dire ce genre de choses telles que vous les avez dit vous. Si on devait vraiment prendre la réalité des choses, comment ça se passe concrètement, c'est quoi? من غير هذا الكلام هذا اللي قلتي، حس ما كنتخيلوش شي واحد كيتكلم بهذه الطريقه هذه بروفيسور. شتي تخيلي لا مراه في الحمام ياك، وولدنا او بنتنا متعلق بها، حيت كتمشي مو الحمام وهذيك السيده هي اللي كتقابله. ملي كتجي البنت وكتعنقها وتقول لها شتي دادا انت عز ليا من امي، فالبلاصه كترد عليها السيده كتقول لها لا بنيتي، ما يمكنش يا بنيتي شي مرة تعوض امك. شتي هاد العرف العفوي، راه ناس في المغرب
وفي بعض الدول العربية وباقي الآن كيستعنوا بنساء تيرضعوا لهم ولادهم، وأما تقل وما شحن مرأة اللي غتعطي حليبها وعطفها، ولا مرأة اللي ما كنقولش انا غيكون اقل شأنا، كنقول شكون اللي تقل، شكون اللي فيه العلاقة والمادة، راه اللي رضعات ياك، ورغم ذلك ما كتجيش وتغطي دير اكرون على الام او الاب. علاش لا انا استعملت هذه الجملة وعطيت هذا المثال؟ لان غرضي نفيق الامهات اللي ناعسات على جنب الراحة وواحد المربية مقابلة ومعمرة البلاصة. Parce que justement, on peut pas en vouloir à cette femme de... أنا je veux pas la nounou. On ne peut pas lui en vouloir. Elle passe beaucoup de temps avec l'enfant. ما يمكنش ما تحنش عليه، ما يمكنش ما تبغيش. D'ailleurs, tant mieux pour nous les mères de tomber. ما قلتش أنا ما خصهاش تحن. Exactement, non, non, parfaitement. أنا قلت خصها في مكانتها ياك تعرف بأنها هي نائب الفاعل. بالحق ما تقدر تعرف أنها هي نائب الفاعل إلا ولا كان الفاعل معمر بلاصتو. وإلا ما كانش معمر بلاصتو ماشي مشكل. مثلا سيدة كتخدم شي خدمة بحال اللي تطرقنا في الحلقة الماضية سوبر مامون، ملي غتجي الأم أو الأب وغادي يبغي il veut remettre son fils à sa place، ولدو غلط في شي حوايج، تمادى بشي تصرف، بنته غلطات في شي حوايج، والأم أو الأب تيخاصم على ولده، أشنو كتظن غيوقع؟ الطفل غيستنجد بلا نونو، غيقول لها دادا بابا خايب تيخاصم عليا، دادا ماما كتخاصم عليا، غيستنجد. غالبا شنو كيطرا؟ كتدخل لا نونو، تتفك ولدها، كتجينا عند الراجل ولا عند الام، الله يخليك لا راه ماشي نتوما اللي كتضلوا معاه، ماشي انا نقابلو نعتني به وتجو دابا تكرفسوه وتضربوه تخليوه ليا، انا مريض ما عارف ما ندير معاه، الا بقيتو كديروا هذا الشيء غنمشي في حالي. بحكم ان المربيات صبحوا قلالات والمربيات المخلصات صبحوا قلالات في هذا الوقت، كتلقى الام والاب تيسدوا فمهم ما كيتحركوش. تبعتي لا؟ فوقاش غنبينوا لولدنا ان السيده راه نائب الفاعل؟ وما خصش تكون هاد الفعل ديال التدخل، وخاص الوالدين يحرصوا على ان المربيه تصبر على كبتها، لان كبتها كتقصح ملي كتشوف الطفل او الطفله اللي كتربي كيتخاصم عليه ولا متقلق ولا شي حاجه، كيخص يثبتو يقول الله يخليك راك انتيا كتربيه الله يجازيك بخير، ولكن راه حنا والديه ما يمكنش تدخلي في شي امور اللي حنا بغينا نغيروها في ولدنا او بنتنا. فشتي ملي كيشوف هو الطفل كيحضر وكيفهم، كيشوف هذه المداخله دارت ما بين امه وباه والمربيه اللي عزيزه عليه، راك ديك الساعه عمرتي بلاصتك بلا ما تدخل في الاستقطاب بلا سيدكسيون وبالترغيب. Et qui nous confie un professeur qui peut nous assurer que quand on n'est pas à la maison, هذاك الشيء اللي حنا غوتنا على الطفل وما خليناهش يديرو هي تقدر تخليه. À ce moment-là, elle va entraver un petit peu le processus, non? Alors, شتي على وجه الوليدات بحال المرايه، بحال واحد ليكرون. إلا كانوا في قلبهم وفي صدرهم إكيليبري، كيكون وجههم صافي وتيكون كلامهم طبيعي وحركتهم كتكون طبيعية. أما ملي تشوف ولدك ولا بنتك في وجهه شي حروف وديستيرن وتوتر، والبنية والوليد عنده 2 3 سنين 4 5، من غير يجي ستريس، من غير يجي توتر. فشتي إلا كانت الفوضى عمات واحد المكان في أطفال صغار كيفرحوا مؤقتا في البروميير طون، كيعجبهم الحال، مي ابخي ils se font mal psychiquement et mentalement.
كتقول الفوضى مثلا بروفيسور؟ مثلا حنا كنوصيو المربيه ما تخليش ولادنا قدام التلفازه واحد الوقت طويل. Ou justement, en parlant de الوقت حدا التلفازة، qu'est-ce que vous recommandez, professeur? Qu'est-ce qu'il ne faut pas dépasser ما خصش يكون اكثر من واحد ساعه الا ربع ساعه في النهار؟ لا في الصباحيه. D'accord. في الماتيني الا كندرس غير ساعه الا ربع ساعه، في العشيه ساعه الا ربع ساعه، ونديروا حوايج اخرين. D'accord. نلعبوا معاه لي ليغو، نديروا معاه الكولورياج، نديروا معاه الكره. غير في البيت ديالو تجلس السيده في الارض ولا فوق الفراش وتشد الكره وتلوح عليه، هو يمشي يجيبها ويجيبها ليه ويلوح عليها. شتي لا هما كيبغيو شي واحد اللي يعطيهم الفيزافي اللي يكون مقابل معاه. شتي تكون هي كطيب وهو شاد واحد اللعبه في يدو وتجلسوا في واحد الكرسي وكتكلم معاه. اما ملي حنا نوصيوها بهاد البرامج وتعود دايره هي لي زيكوتور وداويه في التليفون، ولا تلقات التلفازه الصباح كله حاطه الوليد، هنا ملي غتجي الام والاب العلامات ديال ان لا ستركتوراسيون يعني احترام لي بلاص اي لي طون ما دارش، تيبان لك ولدك وبنتك شاعل. فاللي كيجعل الطفل يصبح عنده واحد العلاقه قويه مع المربيه ديالو، كانه ينسى امه ويمحي الام ديالو كينساها. هنا كاين لي 3 بار. On va rentrer dans le vif du sujet. Hein. C'est Voilà. le vif du vif. On y va. Je vous suis pour les 3 parts. Voilà. Il y a 3 parts. Il y a la part de la petite manipulation infantile. Nos enfants savent manipuler et manipulent. On ne peut pas appeler ça de la perversion, professeur. Non, non, non. Non. لا هذا واحد تعليم كيبداو يتدربوا باش يصبح عندهم شخصيه. الشخصيه ديال الوليدات كتبدا بالمطاسه، كورتي ديالي، تريكو ديالي، حلوه ديالي. فوايي كيبداو يشدوا المطاسه. الا سمحتي شنو هو الدور ديال المطاسه que ce soit pour l'enfant ou l'adulte? C'est le chemin le plus court et le plus rapide pour avoir une personnalité dite confirmée. C'est le matas. Vous pouvez développer ça un petit peu, professeur? Quelqu'un adulte مثلا رجل أو امرأة تيقول لي يا أستاذ أنا شخصيتي ضعيفة. الطريق القصيرة بس تصبح الشخصية عند الرجل أو المرأة شوية قوية هو أنه يتملك بعض الممتلكات. يشري واحد المكانة، يبدل، يشري واحد الحوايج سينيي، يشري واحد السيارة. ملي كيعمر المطاسة النفس ديالنا كتطمئن. ملي كيكون واحد لابس في واحد العرس ولا في شي محاضرة لابس واحد الحوايج جميلين جداد، كيكون هو بنفسه جالس في الكرسي ومرتاح وحتى لا ناض وقطع لاصال كيقطع لاصال مرتاح. المطاسة c'est le chemin le plus court et le plus simple, simplifié باش كيوصل للنساء ولا الرجال. كاين هذا الشغف ديال يشري اخر تليفون، واخا التليفون ديالو هو باقي مزيان لا يبغي يبدل اخر بورتابل، اخر كسوة، اخر مجوهرات. Le matassa rassure, mais ce n'est pas la solution. Mais rassure sur quoi? Rassure sur le fait كيجعل النفسية ديال الواحد يكون متشجع. نعم لا؟ C'est-à-dire اللي عنده شخصية ضعيفة وبغى يقوي شخصيته. Il se rassure par l'apparence en fait. L'apparence. D'accord. والممتلكات ماشي l'apparence اللي ماشي ديالو. إلا كان مسلف غير الحاجة ما غتعطيش نفس الشيء، أو لابس شي حاجة قديمة مثلا شراها من البال واخا تكون سيني ما غتعطيش نفس الشيء. D'accord. خصها تكون جديدة مطاسة ديالو. يعني Mais est-ce qu'on peut par exemple, pardon professeur, est-ce qu'on peut revenir justement à l'importance de ce matassa chez l'enfant? Oui, أنا بغيت غير نربط بلي deux déviations الأخرين. D'accord. Le matassa naturel, c'est les biens qu'on va acquérir ou qu'on va faire acquérir à nos enfants.
Ensuite, ça donne une personnalité confirmée. Ensuite, le moyen de travers pour avoir une personnalité confirmée, c'est la maladie psychique. Quelqu'un qui est paranoïaque n'aura aucun problème à être confirmé en public, سواء عنده مدرسة ou pas. حتى la maladie كتلعب le rôle de confirmer quelqu'un. C'est-à-dire? Un paranoïaque n'aura pas le trac en public. Il va parler à l'aise. Il n'aura pas ce doute. هو دائما عنده la certitude que parmi les premiers. D'accord. Mais quand vous dites qu'il n'aura pas le trac en public, ça veut dire que vis-à-vis de lui-même, quand il est seul, ce n'est pas la même personnalité? Il est malade. La maladie بنفسها كتعطي pas la maladie mentale, parce que la maladie mentale, ça fait مشلهي. La maladie psychique كتعطي واحد une trop forte confiance en soi, une confiance inébranlable. Et ça, c'est pas normal. Le sujet, entre parenthèses, sain et normal, عنده le doute, عنده l'inquiétude. Même lorsqu'il maîtrise son domaine, كتلقاه كيطلب من الناس rassurez-moi, ça s'est bien passé. Est-ce que c'est bon? ملي كيمشي لشي حفلة تيقول لك والله ما نكونوش درنا شي غلطة. Il est toujours dans la recherche d'être rassuré. Ok, mais tout ça par rapport au matassa même, professeur, j'arrive pas à avoir le fil. Le fait, le fait أن الوليد حيث قلت لك là, il y a les trois parts dans le fait que l'enfant va dépendre et va fusionner avec sa nounou. Il y a trois tiers. La première, c'est la part de la petite manipulation infantile. L'origine d'Yalha, c'est la quête de l'enfant à chercher à confirmer et à affirmer sa petite personnalité. Ça démarre par le matassa. C'est ma nounou. شتي؟ هذه دادا ديالي. فهو ملي غيملكها في واحد العلاقة باش يدخلها في المطاسة ديالو. إلا كانت العلاقة ما بين المربية والأم علاقة مفتوحة، علاقة المحبة وعلاقة ديال ماشي هذا لعب ضد هذا، كل واحد عارف مكانته، ماشي عيب وخايب ولدنا يملك العلاقة. Il possède le lien, il ne va pas posséder la personne. L'enfant quand il dit c'est ma nounou هذه دادا ديالي راه ماشي كيشدها هي وكيبغي يديرها في جيبو ولا يديرها في بلاكار، راه كيقول لينا العلاقة اللي عندي مع هذه السيدة أنا مالكها وخصو يملكها باش تصبح عنده شخصية مستقرة وقوية. وشنو كتقصد بروفيسور بيملكها؟ يملكها c'est-à-dire qu'il sent qu'il a de l'effet sur elle. D'accord. Comme il doit sentir qu'il a de l'effet sur nous en tant que parents. الله يلا. Oui. على ملي كندخلوا عيانين وتيقول لك ولدك صغير ولا بنتك ماما أنا مشهي هاد الحلوى وانت عندك البلاكار عامر بالحلوى وكتجيب ليه وتيقول لك بواحد لو طون مؤدب وزوين عافاك ماما حبيبه الله يخليك ماما حبيبه الا جا على خاطرك ماما دير لي خاطري وجيبي لي ماما هذيك الحلوى انا بغيتها من قبيله وكنشها فيها. شتي بهذا الشكل راه ندوبو نقزو من لابارتمون نشدو لاسونسور والطوموبيل باش نجيبو ونجيو. هو ديك الساعه ملي كيشوف انه قدر يخرجك من الصالون كنتي لابس انت لي بونطوف وحطيتيهم وخرجتي راه سي امبورطون دو لو فير دو طون ان طون. خصنا نبينوا لهم انهم كيتحكموا باسم المحبه ماشي بالخوف. Mais professeur Tsemelouk, on le constate et je crois que la grande problématique pour les parents, c'est surtout quand les enfants sont encore nourrissons, voire petits enfants, c'est-à-dire qu'ils ne savent pas encore trop s'exprimer, ou là un petit peu, ou là ils ont je sais pas moi quelques mois, 1 an et demi, 2 ans, jusqu'à 3 ans. C'est là où cette relation est la plus difficile, où elle pourrait être la plus complexe, parce qu'on entend des parents dire mais c'est pas grave, laissez faire. De toutes les manières, un jour ou l'autre, ils sauront que c'est vous les parents. Là, le plus important, madame, c'est de s'assurer de la qualité et du lien que la personne âgée, que la personne adulte a avec
نوتر انفون. تخيل المربيه ما لعباتش في صورها، المربيه ما عاشتش واحد المنافسه ديال لافخاتري في عائلتها. وهنا كيخص المشكله، كيخص هنا هذوك المربيات اللي في واحد السن متوسط، ما هماش فايتين 20 ولا 30 وكتلقاهم 17 18 19. بالك هاد المربيات كتقدر تشوف وهذا السن هذا واش نقدروا نقولوا عليها مربيه بروفيسور؟ ما مربيه والو، سي با ان دانجي بور نوز انفون بطبيعه الحال. ولكن راه كاين للاسف اللي ما عندوش لين على هاد السن هذا. الصعوبه هي ملي غتكون هي في عقلها بالدارجه مبرهشه، غتبقى تنافس مع الولد في الغياب بحال اللي خوها ماشي بحال اللي ولد الناس. ما كتعطيش هذيك المكانه ديال شبه ولدها، كتعطيه مكانه ديال خوها الصغير. وإلا كان خوها الصغير في الدار مسعرها وكان دائما كياخذ ليها حوايجها وكان دائما كيضايق عليها، كيولي هو متعلق بها كيحبها ويل فو بوسيدي لو ليان وهي غتعذبو. فهنا الوالدين خصهم ينتبهوا. سي كوا لا سونيت دالارم بارابور ا سا؟ سي ولدك والبنيه الله يقدر الله تيولي انستابل ايموسيونيلمون، تيبقى يبكي غير بوحدو طول الوقت بدون اي سبب، صوف طبيعه الحال الا ما كانوش السنينات كينوضوا ولا ما كانش دي بروبليم غاستريك والدريسار عندهم بزاف. وتكون سيده في هذا لو بروفيل هذا صغير، في هذا البروفيل باقا صغيره. شتي هنا كيولي مسكين انستابل، تيقول لنا ما عنديش لو ليان. وكتشوفوا براتيكمون هنا فين غادي نستعمل لو تيرم ديالك اكرو، يعني تابعها باغتو. فهي ماشي كتقول هاد الوليد ولا هاد البنيه فتحت لي القلب ديالها وجو دوا اونوري هاد العطفه هادي اللي عطاني. كيولي بحال ان بوفوار انفير لونفون اي انفير سا فامي، والله نختارهم تيحصلوا معاه. اي سي ان بوفوار كونسيون ان فيت. اه وي سي ان بوفوار كونسيون. عندي واحد العائله اللي اثر هذا الشيء حتى على الدراسه الوليد من دخل السي بي، فولا قاسي في معاملته مع المعلمات. ملي كيمشي لعند اختصاصي تيتبلوكا بحال حجره، الا حضرات لا نونو تيتطلق، الا غابت لا نونو كيتسد. فجلست مع هاد المربيه ومع الام ومع الاب، قلت لها لالا ربيتي هاد الوليد منين تزاد؟ قالت لي يا سيدي. قلت لها لالا كتحبيه بزاف؟ قالت لي يا سيدي. قلت لها لا طلبتك واحد الطلبه وقلت لك غدا سيري في حالك، اشنو ديري؟ قالت لي يا سيدي نجمع حوايجي ونمشي في حالي. قلت لها والله لالا ما كتحبيه. قالت لي علاش؟ قلت لها كنتي كتحبيه بصح كنتي غتقول لي وعلاش يا سيدي بغيتي تقرحني في قلبي، وعلاش يا سيدي بغيتي تجرحني وتبكي وتقول لمو باش بغيتو عندي. قلت لها ولكن انت متاكده ومتمكنه عارفه غير غتمشي مع الباب مع 8:30 غتنوض قيامه ونوضو نجري ونجيبوك. كتقول لي مات الدري، قالت لي يا سيدي شي هادشي اللي وصفتي شحال من مره قالت لي وقع، غير كتبغي تمشي للعيد ولا عند والديها بمجرد ما تخرج مع الباب حتى كيولي قيامه قايمه والبكا والغوات. فلاحظتي في هذيك السيونس ملي انا زعزعت لنونو ما جيت ليهاش من الصيغه ديال كنأكد لربما درتي هكا ودرتي هكا، طلبت منها طلب. تخيل لا ملي حنا ولادنا ويجيو والدينا امي مثلا ولا با وتقول لي عافاك ولدي بغيتك تخلي بنتك واحد الشهر وتجي تبرك معايا، نقول لها الله امي اش بغيتي عندي امي؟ علاش ما تجيش امي انت؟ علاش امي انت الله راك عارفه وليدات عزاز شتي لا كندوبوا. اما الواحد ملي يبرا كيفك عينه ويقول لك واخا Oui, oui. هذاك الصيغه ديال التمكن. D'ailleurs, juste une parenthèse, les mamans se plaignent beaucoup de ça. Elles se disent qu'elles sont entre autres manipulées par ces nounous.
à travers القضية هذه ديال elles sont indispensables. Mais oui. Mais غير une nuance, professeur. Mm. Vous avez dit tout à l'heure, surtout pour les plus jeunes, اللي مازال ما وصلينش 20 عام ولا أقل من 25. Mais parfois c'est des femmes خلق أيه كبار وهما في هذا عندك الحق. هذا الشيء علاش قلت أنا المادة راه نو لي زومان كنديو على المظهر أكثر ما كنديو على الجوهر. المادة راه ما تعرفها في الواحد تدوز معه أضعاف الإيمان 3 شهور 4 شهور. الناس كيتحابوا راه بالعرف بالتجربة بالفهمة غتطلع كيف تيقولوا ديجا غنطلع الواحد. انت ودي ولا طلعتي شي حاجة راه خصك دوز شهر وانت راد البال. وهذيك الجمعة والسبت والحد إنسان يطلب من هذيك المربية وباش ما تجيش للدار باش الانسان كيستفرد لان كيف قلنا راه سيت اون غولاسيون كيل فو اونتروتنير. والانسان يفيق الصباح بكري نهار السبت والحد ويطيب فطور ولادو ويفطر مع ولادو. كاين اللي الويكاند عام كيزيد هو يدوب ويخلي لانه تستمر في الويكاند. اذا فين هو هاد لا ديفيرونسياسيون بريزون ابسون؟ فين غيعرفها هو؟ فين غيعرف الولد ان الاسبقيه راه الكلام مو باه؟ هو ملي كيشوف باه ومو كيتصرفوا في استعمال الزمان ديال المربيه تيقول لي الله يخليك لا ها خلاصك هاك نزيدك واحد الكادو تهليتي لنا في الوليدات الله يجزيك بخير دابا هاد الجمعه والسبت والحد الله يخليك ما تجيش. واذا حنا بروفيسور ان طونك بارون كيفاش ما نهاروش الخدمه السيمانه كلها والسبت والحد الوليدات الويكاند كامل وفوقاش نرتاحوا؟ كاين واحد لاله واحد المراحل لي 0 3 jusqu'au 0,5 ans c'est le temps de l'inscription. راه اللي كتبوها الوالدين في هاد 0,3 0,5 راه تيبقى. من بعد كان لونفون بريكوس بمعنى عنده واحد القسط من الذكاء وعنده واحد القسط من المناعه النفسيه ودركها في 3 سنين يمكن لك يا لاله تعطي له غولي لواحد اخر ينوب عليك لانك راك كتبتي في كتاب ولدك وفي كتاب بنتك. اما الا بقيتي غايب في هاد لا بيريود لا ما كنقولش نغيبوا كومبليتمون بالحق. السبت والحد نعطيو الوقت وليداتنا نخرجوهم نلعبوا معاهم نديروا معاهم جميع المسائل اللي ما كنقدروش نديروا معاهم في الاسبوع ولا كنحاولوا نديروها معاهم بالحق الوقت ما كيكفاش اذا كتكون مختصره. بالحق حتى حنا بنادم وكوالدين باش نقدروا نتنفسوا نقدروا نزيدوا نعطيو لوليداتنا بالضحكه ماشي معصبين كندوزوا معاهم الوقت حيت خصنا ندوزوا معاهم الوقت باسكو يفو انسكرير alors on va inscrire jusqu'au bout mais pas toujours de bonne humeur parce qu'on a pu avoir une mauvaise semaine parce que toutes ces choses là. Est-ce qu'on peut pas faire je sais pas moi 80% pour nos enfants 20% pour nous il y a le relais proche ماشي بالضروري يكون حاضر الام والاب في نفس الوقت. الاب يستراح مثلا واحد الوقيته في السبت الصباح وزوجته كتعمر في بلاصتو وهو يعمر السبت في العشيه على وليداته وهي تستراح. كاين الخاله كاين العم حيت لي غولي بروش اللي هما العائلات ديال الام والاب راه حتى هما ما كيمحيوش هذيك البلاصه. Mais c'est pas déstructurant pour l'enfant de se retrouver avec une nounou, avec une tante, avec une grand-mère, avec une cousine, avec اللي واعر هو واحد يشد لينا القطب يستقطب لينا ولدنا وما يرد ليناش السينيال. لا هذه واعره. اما واحد نفضلوا حنا تستقطبوا جداه ولا جدو ولا الخاله ولا العم لانه دائما كيسمع الكنيه ديال والديه في هذيك الدار كياخذ التاريخ ديالهم من هذوك الناس. المربيه الا كانت في واحد الطرف ديال العرف وديال الذكاء غدير هذا العمل غتذكروا شكون مو وغتذكروا شكون باه وشكون هي شنو دورها. اما لا قدر الله كانت السيده ضعيفه او كيف قلت لك ما راضياش على الوضعيه او اللي عندها ماده في المحبه كاين شي حب التملك ولا الطمع المغري بزاف او كاين بزاف د الاشياء بلا ما نفصلوا فيها. هنا ما كيقدرش هاد الناس يتموقعوا
كاين اللي ما راضياش حتى انها تقول خدامه، كاين اللي ما راضياش، فما كتمنع الناس يقولوا راها خدامه. ولكن هادشي كيفاش هذا الاحساس اللي يقدر يكون عندها كيفاش كيقدر ياثر على الطفل؟ انه ما كتعطيش اون بلاص جوست. على في المدرسه الحارس في الباب هو الحارس العام؟ ابدا. الحارس الباب بوحدو، الحارس العام بوحدو. هذاك عنده تصرف، الحارس العام عنده تصرف سلطه قانونيه. الحارس الباب عنده واحد السلطه عرفيه. ما يقدرش يطرد الحارس الباب واحد الوليد يقول له ما تدخلش تقرا، ما عندوش حق. بار كونتر الحارس العام تيقدر. شتي ملي كيتخلط خايف في مدرسه يتخلطوا، يكون الحارس العام صاحب الحارس الباب ويبداو هذاك الحارس الباب يجلس في البيرو وتا هو تيدير بالكاشي وتيدير الغياب. هنا غادي يولي الحماق في المدرسه. فراه كذلك في العائله تيخص الوالدين ما يكونش عندهم حراج انهم يخدموا واحد السيده وتسمى خدامه. كاين بعض الوالدين اللي تيقول لك لا عيب لا حشومه. فهو الاب والام بغى يكبر بواحد الصفه، ولكن ما دارش ليها السنسس، ما دارش ليها كونترادا، ما دارش ليها لاسيورونس، ما دارش ليها الكومبليمونتير موتيال. ونجي هادشي كله انستيتيسيونيل خاوي ونقول لها والله لالا انت راكي بحال ختنا. على من كنضحكوا؟ على من؟ فملي تنوض هي تمانيبيولي حيت عارفه ما عندهاش سينيسيس وما عندهاش اسيورونس وما عندهاش كونترا ونكتفيو حنا. Est-ce que c'est ça qui va la pousser à manipuler ou là c'est parce qu'au fond d'elle, elle sait que les parents n'ont pas le choix, que même quand ils rentrent le soir, ils s'occupent pas trop de l'enfant et celle qui s'en occupe et donc l'enfant est accro à elle et que si elle part, ça sera la crise. Parce que si nous voulons structurer, cela a un coût financier. Et que dans notre avarice, dans notre petit calcul, ne voulons pas structurer parce que cela a un coût, on passe à la cordialité. Alors, et c'est malsain. Le salaire, est-ce que si le salaire est vraiment haut, professeur, est-ce que c'est une façon de structurer? Il faut plus que le salaire. الناس ما خصهمش غير الفلوس اللي ياكلوا ويشربوا، خصهم علاش يوليو ملي يمرضوا ويكبروا. السيده خدامه 15 عام و20 عام وهي عندها غير السالير ومسكينه ما عارفاش شنو هو هذا الصندوق الضمان الاجتماعي وكيفاش كيتقيدوا فيه الناس وعلاش خصهم يتقيدوا فيه الناس. شكون اللي اولى باش يسير لها هاد الامور هذه؟ هي ولا الناس اللي خدام عندهم؟ بالك لا Parfaitement, oui. فاحنا كنكتفيو واخذ هذوك الحوايج اللي بلاو، واخذ عفاك هذاك الديسير اللي بقى شايط. البارح راه كان واحد العشاء دي هذاك الحوت. شتي ما حدنا باقيين في لاميابل. لاميابل راه شاد يدو في لانسيست ستركتورال، دافع يدو مع الاخر. الا ما رضيتيش البا يدخلك لانسيست ستركتورال. شنو هو لانسيست ستركتورال؟ هو والله لالا شتي تخيل عندي ياك لا نونو كتلبس لها حوايجها ودير الماكياج ديالها وتلبس الذهب ديالها ما كتقدرش تدوي معها. علاش؟ يلا واحد كتقول لها ايوا انت ما مهلياش فيا ما عطينيش السالير وبغيتيني في الاخر نجلس انا معقده مع ولدك ولا مع بنتك، خصني نجلس مرتاحه. اي واحد تميع ما تقولش تميع حيت هو فاسد، قول اش من بنيه في العلاقه درت معاه اللي ما كانش محكمه نون فيغويي وجعلات تكون تميعه من لانستالاسيون دو ما ستركتور. بالك شريفه. Mais l'émergence d'El Tmia, comme vous l'avez appelé professeur, on ne peut la voir qu'une fois qu'il y a un événement qui va la déclencher. On ne peut pas arriver et tout verrouiller et fonctionner comme des robots. Non, Sherifa, ce n'est pas fonctionner comme des robots. Allah يخليك. C'est-à-dire qu'il faut qu'il y ait éventuellement un incident, voir la réaction de l'autre, à ce moment-là, faire le verrouillage. Ou là, vous proposez de verrouiller dès le départ? اللي غتمشي تكوموندي واحد السياره. وهذا بنادم بروفيسور ماشي لا هاني جاي. Allez-y. انا كنتكلم على العلاقات. D'accord. غنكومونديو سياره. Ok.
وكتقول لنا ذاك الكونسيسيونير الله يخليكم واحد التسبيق، ويجبد الشخص واحد 5000 درهم ولا 10000 درهم اسباس ويعطيها ليها، وتقول ليه الله يخليك تنهار الاثنين ورجع نعطيوك التوصيل. ما يمكنش. اش غتسمى هذه؟ تمييعه، سذاجه. تجي انت نهار الاثنين ما عندكش توصيل وتقول لهم الله يخليكم واحد الكاتبه يقول لك اودي هذيك راه ستاجير، ها عطيت 10,000 درهم وبدون نحلف والله العظيم والله تعطيتها. شتي؟ وي. حنا كنرونوها في الاول ومبدا والله العظيم تاع. شتي؟ اما سمحي لي لاله غنعطيك الفلوس الروسو دابا كشتي دابا، ما عندكش اختي لامبريمونت خدامه ولا ردي لي فلوسي. علاش؟ كنعرفوه حنا في معاملاتنا نديروا الفيغوياج ونوصلوا حتى لديورنا حتى لولادنا ونتميعوا. واذا شنو الفيغوياج اللي خصنا نديرو على ميزون بروفيسور؟ تيخص ملي تكون البنت صغيره، هاد المربيه اللي هي صغيره تيخص نشوفوا شي مربيه كبيره في شي بلاصه اخرى عند شي ناس اخرين اللي تعود تجي مره في الاسبوع ونخلصوا جوج الاتعاب، نخلصوا لهذيك اللي مقابله ولدنا، ومره مثلا الاربع في العشيه اللي غادي تكون الوقت طويل والفراغ طويل تجي واحد السيده نمشيو عند شي حباب عندهم واحد المربيه قديمه وكبيره في السن ومجربه. الله يخليكم حنا يعني مع عائلتنا كنتكلم، الله يخليك اختي الله يخليك اخويا الله يخليك ولد عمي الله يخليك صاحبي، راه عندك اخويا ديك المربيه وانا عندي وحده باقا صغيره، الله يخليك بغيت تجي الاخرى تلقى عوينتها على هذه اللي عندي مع ولادي. ملي غتجي هذيك الكبيره وغتدخل تعمر واحد كاس داتاي غتلاحظ عليها هالي لي زانستيتيسيون هما خدامين، في العشيه غتجي غدير واحد لونفلوب وغتخلص الاخرى بحال بريستاسيون سيرفيس هكا لا. فالمربيه تيدار بعدا انترفاس ما بينها وبين ولاد الناس، كتعرف بان كاين واحد السوبرفيزور. علاش؟ كتسول هي كتقول لها علاش صيفطوك علاش بغاوك تجي، وكتقول لها بنتي وانت باقا صغيره وبغينا نطمئنوا واش كتعرفي ماشي عيب. ثانيا علاش واش هاد شي بروفيسور يخلي الطفل ما متشبتش بزاف بهاد السيده اللي مقابلاه كيعرف، ولكن في نفس الوقت واش tout le temps ne lui revient qu'à elle? Est-ce que les mamans, surtout les papas aussi, n'ont pas leur part de responsabilité dans un mode de fonctionnement pareil? شتي حنا فتنا هاد الكلام على ياسمين. علاش فتناه؟ لان من دابا من 2012 حنا قراب ليها ياك القدام هادشي عام غيتزاد. فإلا جينا نبداو نقلبوا على بار دو ريسبونسابيلتي راه غادي ندوبوا هذيك شويه ديال الحيمه اللي بقى عند الناس باش عايشين. خصنا نلقاو ليهم دي غولي السرعه، خصهم السرعه دي غولي غابيد. ولكن بروفيسور quand on a des mamans qui ou des papas, enfin des parents qui travaillent beaucoup, très bien, qui ne sont pas disponibles la semaine, il n'y a pas de problème. Quand vient le week-end, c'est sortie, grasse matinée, sport, s'occuper de soi. كاين مساكن اللي في التماره في السمانه وفي السبت والحد وفي الويكاند. في الويكاند كاين اللي كيعرف يفرق ما بين الوقت السمانه ما كيقدرش كيدخل يشوف وليداتو شويه، والسبت والحد راه مقابلهم. Et donc c'est un petit peu, voilà, on essaie un petit peu de ramener à chaque fois cet enfant vers nous, de le ramener à Ndek, d'avoir cet ascendant, d'être vigilant et vigilante par rapport à ce qui a pu se passer. Si on voit que le comportement de l'enfant a changé, on essaie de vite rattraper le coup. On n'arrive pas à faire plus que ça. Donc voilà, on vit constamment dans une culpabilité. Mais il y a aussi des mamans et des papas qui sont dans un autre fonctionnement. Très bien, il y a une personne qui est salariée, on la paye pour s'occuper de notre enfant. Nous, la semaine, on travaille, on voit l'enfant un petit peu, et puis le week-end, on essaie de se reposer. Et puis quand on a un petit moment, on voit l'enfant aussi. À ce moment-là, comment va grandir cet enfant, comment il va se développer, quelle relation il va avoir avec cette nounou. Et il y en a aussi des cas pareils, professeur. إلى لا نونو المربية محتاضنا من طرف العائلة. الحب اللي غيكب فيها ولدنا وهي محتاضنا، يعني مكبوبة، هي المربية مكبوبة في واحد العناية وفي واحد المراقبة إنسانية من طرف الأم والأب، راه كيتوصلوا عن طريقها
لأن هي مكبوبة في العناية وفي الرقابة الإنسانية كيتوصلوا بالمادة اللي ولادهم ضحوا فيها. إلا كان واحد القطيعة يقع اللين قطيعة ما بين الأم والأب والمربية، غير كيجيو ياخذوا من عندها الكونتروندي ويخلصوها، ما كاينش اللين، المادة اللي تيكبوا الوليدات في هذيك المربية كتبقى عندها. Donc en fait, tout dépend de la relation que nous, en tant que parents, nous allons instaurer avec la nounou. Qui est double. La relation à l'amiable ne doit pas exclure et nous faire l'économie de la relation institutionnelle. D'accord. والله ما داروش بجوج الا فرحتي بشي حاجه. D'accord. شتي الا دارت غير الانستيتيسيونيل، يعني دار لها السنساس الواحد ودار لها الكونترادا وعطى لها السالير ودار لها كل شيء، وما دارش معها العلاقه الانسانيه ديال مره الانسان يمشي يتعرض ويتعشى في دار مربيه، واخا هي في حي شعبي في حي بسيط، عندهم شي اسبوع ولا عندهم شي فرح، وشويه كيوقف السيد والسيده اللي هي خدامه عندهم في الحي ويدخلوا واحد الكادو بسيط ويجلسوا مع الناس ويتعشاو. اش من دلاله عندها، اش من تقل عندها، مالك ملي كيكون ناس عندهم شي فرح، عندهم لا قدر الله شي قرح، توفى شي واحد، فكيصبح هذاك العلاقه علاقه انسانيه محضه، ولكن ما كنستثنيوش منها التاطير القانوني. شتي الا اكتفينا غير بواحد في هاد البابين ما كنقدروش ناخذوا المداد اللي غيشربوا الولد والبنت لهذيك السيده، ما غتردوش. اما الا كانت العلاقه وكاين التاطير ديالها، راه علاش كتشوف لنا الناس اللي هما امباسادور، اللي هما في لي مينيستير دي زافير اترونجير، فين كيساليو يشوفوا ولادهم؟ فين؟ واش عمرك شي سفير مسالي يجلس مع ولادو؟ كتلقاه الصباح في لي شوز ديال لا دبلوماسي، وكتلقاه في لو سوار في لي ريسبسيون دو دبلوماسي. ولكن كتلقى الناس ديال المطبخ، وكتلقى الناس ديال التربيه، كتلقى الشيفور. Donc, professeur, c'est un très bon exemple que vous avez pris, parce que d'autant plus que c'est un exemple très structuré, puisqu'il y a une prise en charge de ces gens. Et il y a de l'argent, voilà. Et le savoir. Oui, mais il y a de l'argent aussi. Et le savoir. Et il y a des salaires, et il y a la sécurité sociale, et il y a toutes ces choses-là. Donc, wesh la question, l'argent ou le savoir? Les deux, et l'argent surtout. كل واحد يدوى structurer على قد فلوسه. علاش حنا غنوضوا نبداو نتعاندوا مع الناس اللي عندهم؟ يا لا اون دوا ستركتوري على قدرنا. حنا دابا يا اما حتى كنبغيو نوليو اغنياء عاد نبداو نديروا ستركتوراسيون. ستركتوراسيون راه مشات من لو بلو بوتي لو بلو غران، ماشي حتى تكون غني وعندك المال عاد تي ستركتور. سي فري que ça a un coût, mais ça doit être au prorata des rentrées que nous avons. D'accord, mais au prorata des rentrées que nous avons, ça veut dire qu'une personne, quand elle engage une nounou et que le premier jour, pour 200 dirhams et 300 dirhams, parce que justement on n'a pas trop les moyens de donner plus que ça, pour la déclarer, parce qu'il faut la déclarer, si elle doit avoir une sécurité sociale, elle doit lui donner un SMIC, alors que pour elle, déjà lui donner 1500 dirhams, c'est beaucoup. Donc c'est tout un problème, professeur, structuré, oui, mais dans un contexte ou dans un mode de fonctionnement dans lequel on s'est habitué depuis des années. Il faut vraiment qu'il y ait un revirement de situation en faveur de ce changement. C'est-à-dire que les foyers à eux seuls, voilà, ne peuvent pas y arriver sans structuration généralisée. C'est pour cela. Je pense. Oui, vous avez raison de soulever ça. C'est un avis. Regardez par exemple le ministère de la formation professionnelle a des budgets qu'il prélève chaque année sur la masse salariale à hauteur, si je ne me trompe pas, de 2 à 2,5 de la masse salariale de chaque entreprise. Ces prélèvements sont destinés à financer les formations continues des cadres. Si jamais l'entreprise ne sollicite pas ces crédits formation, cet argent reste auprès du ministère de tutelle. Pourquoi? C'est là la structuration. Pourquoi?
Au lieu d'attendre que ce soit les entreprises qui fassent appel à ces crédits de formation et qu'il y ait un retour, un remboursement, une participation de la part du ministère à hauteur de 60, qui va aller parfois jusqu'à 85% du coût de la formation, sachant que ces employés sont des parents. Pourquoi ne pas prolonger l'action de la prise en charge qui est juste, astreinte et réduite dans l'entreprise? Pourquoi ne pas la prolonger aux familles des employés et des cadres? Et au lieu que ce soit exclusivement les employés, qu'on puisse aussi inclure le personnel annexe de ces employés. La structuration nécessite du courage, nécessite que la part de la société vienne soutenir la part familiale. Parce que si la famille est soutenue, les structures sociétales sont solides. Si la famille sont laissées toutes seules à gérer des budgets, à gérer des fonctions, à gérer du droit. Pour pouvoir bien travailler aussi. Pour pouvoir bien travailler. Parce que finalement, quand une maman arrive au travail avec la tête pas du tout tranquille pour son enfant, parce qu'elle se rend compte qu'elle passe son temps à travailler, mais que son enfant ne s'intéresse pas à elle, qu'il est accaparé par une autre personne, tout ça, c'est des choses qui travaillent vraiment une maman, qui travaille beaucoup une femme. Et peut-être qu'elle sera moins productive, peut-être qu'elle sera moins concentrée, et tout ça va se répercuter. C'est-à-dire que finalement, on ne se rend pas compte, mais le monde du travail et le marché du travail et le rendement est lié bien sûr à la santé psychique professionnelle, mais aussi personnelle. Personnelle. Donc, madame, voyez, vous et moi, on soulève ces questions. Vous et moi, on a le souci avec les familles marocaines et maghrébines et même mondiales de ces questions. Qu'est-ce qui fait que nos institutions tardent à répondre à ce besoin de plus en plus grandissant? Pourquoi? On s'arrête là, professeur, pour la question. On continue. Tout à l'heure, vous avez dit, parce qu'il reste 2 minutes avant la fin de l'émission, mais je souhaiterais vraiment qu'on les nomme, que vous les nommiez, pour qu'on puisse les développer demain, puisque je rappelle aux auditeurs... Oui, voilà. Que la deuxième partie, c'est demain soir. La part de la petite manipulation infantile, dont l'origine est l'affirmation de sa personnalité, qui trouve, elle aussi... L'origine, c'est la quête. Parce que la personnalité n'est pas encore affirmée. D'accord, la quête de l'affirmation de la personnalité qui trouve son origine également dans le matassa. Oui. Voilà, c'est ça. Ça, c'est le premier point. Deuxième point, troisième point. Le deuxième tiers, c'est la part institutionnelle, c'est le reflet de la dimension institutionnelle de la famille. Est-ce que le père connaît et sait incarner sa place de père? Est-ce que la mère connaît elle aussi sa place et sait la véhiculer؟ ما خصهاش تخاف ملي تشوف واحد المربيه قربات بزاف لولدها، ما خصهاش تجيها الغيره، ما خصهاش يجيها وتسحب راسها هذه وبغات تاخذ بلاصتي ولا مالها. تيخص نديروا لها واحد البلاصه بحال le premier ministre à côté d'un président. Les deux places sont importantes, mais chacune a ses prérogatives. حيت راه نائب الفاعل بعد الام هي المربيه. Donc c'est une place de qualité, c'est une place grande. Si la maman... Et c'est aux parents justement d'institutionnaliser cette place, lui donner sa place à cette personne, l'autoriser, tout ça bien sûr, ce n'est pas dit, mais c'est dans la façon de faire, dans les sentiments même des parents vis-à-vis de cette personne, l'autoriser à avoir de l'affection pour son enfant, pour leur enfant, mais il y a toujours un contrôle, une forme de regard au-dessus qui veille. Je vous donne un exemple. Certains enfants, en présence de leur maman, se permettent d'insulter la nounou, de faire l'inverse, de l'insulter, de lui manquer de respect, de lui désobéir. Là, les parents, surtout la maman, تكون vigilante, تقول له وياك راه بحال اللي دوات معك السيده وحدوت معك انا. Exactement. نقصتي كلمه نوضوا لك نديروا فيك حاله. Troisième part, c'est la part de la nounou. Il ne faut pas la laisser uniquement dans le registre de l'affectif. C'est-à-dire, si on te fait une remarque, si on te parle, si on te critique, tu boudes, tu prends tes affaires et tu quittes. Le registre de l'affectif, c'est un registre instable. Et on ne peut pas travailler dans le registre instable. Il faut qu'il y ait de la constance. Alors rapidement, professeur, ces 2 points seront développés bien sûr demain. Oui, ne pas laisser la nounou dans le registre de l'affectif. Exclusivement. Ne pas la laisser exclusivement.
D'accord, mais comment sortir une personne qui est beaucoup dans l'affectif et peut-être moins dans l'intellectuel? C'est ce que font les entreprises lorsqu'ils recrutent un ouvrier pour construire une autoroute et que cet ouvrier était un paysan auparavant. ما كيعرفش la relation مع le contremaître, ما كيعرفش la relation مع le chef d'équipe, كيعرف هو le patron اللي جابو. Résultat, quand il est confié à l'institutionnel où il y a le chauffeur, où il y a des rendez-vous à prendre, il y a la coordination va buter et il va y avoir des conflits. Selon la qualité de la résolution des conflits, on va éduquer, on fait de la pédagogie institutionnelle à cet employé. Alors, professeur, je vous arrête là. Marhaba. Et demain, promis, on développe bien comme il faut ces deux bien. tiers qui sont très très importants. En tout cas, d'ici Marhaba. là, je vais dire aux auditeurs qu'ils peuvent ne pas hésiter, qu'ils ne doivent pas hésiter à nous écrire sur gilatmedia.com ou nous appeler sur le 08 063 63. C'est notre numéro vert. Rendez-vous donc demain, même heure, même fréquence, même thématique. La suite, deuxième partie et dernière partie de cette émission. Mon enfant est accro à sa nounou. Qu'est-ce qui se passe? Pourquoi il me repousse, moi, sa propre mère? Eh bien, on continue la discussion demain soir. On espère vraiment que cette thématique pourra vous aider à trouver un petit peu plus de stabilité dans vos foyers et dans vos familles. Très bonne soirée à toutes et à tous. À l'écoute des programmes de médias. Si vous êtes sur la route, alors prudence, roulez doucement. Et puis, rendez-vous demain soir.